جو کو مانو غریب ان علاقے میں ویندو تا سر آئی پتھر آیو او کھڑی ان کے متھے میں اچھلائے ہڑندا متھو فاٹی پوندو ہو ائی رت بہندو ہو وہ ان کے اچھی وٹھندا تا ہانے مزوری دے تنجو متھو اساں گاڑھو کیو آ تنجو متھو اساں گاڑھو کیو آ ان دے کرے مزوری دے اللہ اکبر زیادتی بھی ان سے متھو بھی ان جو فاٹو مزوری بھی ان کا گھرنیا اللہ وہ بیچاروں داؤں کرے وری کہاں حاکم وٹ وٹھی اچن کہاں امیر وٹ وٹھی اچن کہاں وڈیرے ان دور جے وڈیرے وٹ وٹھی اچن وہ بھی فیصلو ایو کرے تا بابا انصاف کر تجو متھو اچھو یا کارو ہو ہن گاڑو کرے چھڈیو رنگیو پیسہ دے ایڑا ایڑا ظلم تو اللہ تعالیٰ جے ذات پاکے ہانے پان جے کسے مسکین بن جی ویا سی پان بیواہ بن جی ویا سی پان یتیم تھی ویا سی پان بے سہارا تھی ویا سی کیر سہارے جنواروں کو نہ ہو بس انن ظالمن جی مرضی ہوئی یہ کھپین تین کن اساں جو آہوں اساں جو داہوں اساں جو التجاؤں ان لا مکان وارے رب وٹ قبول پجی ویو اللہ تعالیٰ کے رحم آیو اللہ تعالیٰ راضی تھی پیو ہی فریاد پوچی ویا او ان غریبن جے خاطر او مجھے دل بر نبی جا امتی ہی غریب نواز مدینہ جو تاج دارا غریبن جے آہن جے کرے آیو آ غریبن جے پریشانن جے کرے آیو آ اگھاڑن کے ڈھکن جے لا یتیمن تے پنجی شفقت کرن جے لا اللہ تعالیٰ جی ذات پاک پنجی کرم نوازی فرمائے او آدم جی اولاد تمہاں تے تھورو کیو آ انہیں جے کرے تمہاں پہنجی پوئی زندگی تھے یاد کیو اما اگھاڑا تھی چکا ہویا ہو اما کے کو ڈھکن بھارو کو نہ ہویا ہو اما پلیت تھی ویا ہو کیر پاک کرائن بھارو نہ ہویا ہو اما جہنمی تھی ویا ہو کیر جنت جو در دکھان بھارو کو نہ ہو اما جاہل تھی چکا ہو کیر نور جن بھارو کو نہ ہو اللہ تعالیٰ فرمائے تو مو اما تے تھورو کیو آ اما جے ماحول کے دسی اما جے درد وندن داہن کے مو قبول کرے ورتو مو توا کے ندھن کو دسی مو پانجو محبوب لا مکان تا اما جو اگوان موکلیو وا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا مون اماں تے احسان کیو جو شاندار رسول اماں نے موکلیو آ انہاں جو ترجمو لطیف تو فرمائے گند جنی جے گود میں پابڑا پوشاک انل جی او تاک اج راجا اور جی آئیو لا حبیبنا صلی علی محمد یا رب صلی علی کریمنا صلی علی محمد حبیب کریم علیہ السلام جا امتی او لجپال نبی جن آیو محبوب کریم اللہ مکان کے چھڑے کرے اسا غریبن تے پنجی کرم نوازی فرمائی اللہ تعالیٰ جی ذات پاک مہربانی فرمائی مکے جے سرزمین تے مکے موزم جے شہر میں عبد المطلب جے ویڑھے میں حضرت عبداللہ سائیں جے حویلی میں اللہ تعالیٰ اللہ مکانی چندر چمکایو اللہ پاک تو فرمائے قد جاءکم من اللہ نور تحقیق مو اما دے موکلیو وڈو نور جے ما مراد
आमना जो लाल मोहम्मद करीमा मदीने जो ताजदारा लजपाल नबी नूर आला नूरा हबीब करीम अलैहि सलाम जा उम्मती बशरत जो मामलो आदम खां शुरू थियो आ बशरत जो मामलो अम्मा हवा खां शुरू थियो आ अग में बशर हुयो ही कोन लेकिन मुजो महबूब आदम खां भी अग में आ हवा खां भी अग में आ त महबूब नूर आला नूर दुरुद बुलंदा वास्ते मर जा हबीब ना सल्ले अला हकरद बशरी दा हिस ओला जिवे कुरान ते चोला मता अख विच पवई फुला पता पढ़वाल क्या पुछ दई इथा फरशां ते हे वसदा उथा अरशां दी दिल खसदा इथा उथा हिक वसदा असल दी गाल क्या पुछ दई कोई मिसल न ढो लड़न दी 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 चुप कर मेहर अली इथे जा नहीं बोलन दी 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 को मैं जान आखा जान आखा की जान जहान आखा सच आखा तो रब दी शान आखा जिथा शानो शान सब बनिया किथे मेहर वाली किथे तेरी सना किथे मेहर वाली किथे तेरी सना मुश्ताक अखियां किथे जालनियां किथे मेहर वाली किथे तेरी सना किथे मेहर अली हबीब करीम अलैहि सलाम जा उम्मती अल्लाह ताला पंहिंजी मेहरबानी फरमाई तू जो मुंहिंजो दिलबर नबी तू जो मुंहिंजो महबूब करीम अल्लाह ताला ला मकान खां मोकिलियो हुन असांजी अची मालिकी कई असां कुझु बि न हुआसीं जॾहिं मुस्तफ़ा अची असांजो साथ ॾिनो उहो जेके ग़रीब हुआ जेके मिसकीन यतीम उहो जिन खे इंसानी माण्हू कोन सम्झंदा हुआ जॾहिं मुस्तफ़ा जॾहिं नबी पाक अची वारस बनियो त ग़रीब पाह लोॾे हलिया غریب غریب اللہ واہ سجن تو عید کرائے واہ عربی تو عید کرائے واہ سنا تو اج عید کرائے اللہ نین نجیت نظارے جی हादी नेणन जेत नज़ारे जी वाह सजण तो ईद कराए वाह अरबी तो ईद कराई वाह आका तो ईद कराई अल्लाह नेणन जेत नज़ारे जी
बाबा नेड़न चेता सारे जी वाह सजन तो ईद कराई वाह आका तो अखड़न में इसरार छुपाए अखड़न इसरार छुपाए सुभान अल्लाह अखड़न में इसरार छुपाए अखड़न में इसरार छुपाए अल्लाह रियक जल रुख सारे जी अल्लाह रियक जल रुख सारे जी वाह सजन तो ईद कराए वाह अरबी तो अज ईद कराए अल्लाह नेड़न जेत निजारे जी हादी नेड़न जेत निजारे जी वाह सजन तो ईद कराई वाह आका तो जे अचल सा दिल खुश जो थी अड़ी जे जे दिसण सा दिल खुश जो थी अड़ी सुभान अल्लाह जे जे अचल सा दिल खुश जो थी अड़ी जंजे दिसण सा दिल खुश जो थी अड़ी अल्लाह सार लधई सिक वारे जी अल्लाह सार लधई सिक वारे जी वाह सजण तो ईद कराए वाह अरबी तो ईद कराई वाह आका तो ईद कराई अल्लाह नेड़न चेता निजारे जी हादी नेड़न चेता निजारे जी वाह सजण तो ईद कराई वाह अरबी तो ईद कराई सजल जे घर मुर सिद्ध आयो अफजल शावट अरबी आयो सुभान अल्लाह सजल जे घर मुर्शिद आयो इन सैदन वट सुनो अरबी आयो अल्लाह लिखो गुलामी विचारे जी अल्लाह लिखो गुलामी विचारे जी वाह सजण तो ईद कराए वाह अरबी तो ईद कराई वाह आका तो ईद कराई अल्लाह नेड़न जेत निजारे जी हादी नेड़न जेत निजारे जी वाह सजण तो ईद कराई वाह अरबी तो अल्लाह ताला तमां ते करम नवाजी फरमाए हजरत बाबा गुलाम फरीद कोट मिठन शरीफ मस्तानो आयो अर्ज कयो त साईं ईद कढो ईद ईद कढा फरीद जवाब ॾिनो मिले यार जॾो जॾो यार मिले न जॾो यार मिले त ईद ईद आशिकनि जी यार सां थींदी आहे उन्हनि जो इन बकरे कोण सां या फितरनि सां ईद न आहे आशिक जी ईद यार मिलंदो जॾहिं बि मिले जिथे बि मिले उन ॾींहुं उनजे लाइ ईद आहे मस्तानो पुछे थो ईद कॾहिं जवाब नहीं मिले यार जॾहिं
مستانو وجد میں اچیو اللہ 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 اکبر جان نارا لگے زمین تے گری پیو او جن ہو سنبھالی عرض کئی فرید جی مستانا فرمایا تو ملے یار کدوں جے عید یار سان ملن جلا ہے یار ملن دو تا عید آ ہنے پوری گال کر ادھورو پیغام نہ دے چاہی تا پچھ چھا تو پچھی عرض کہیں تا ملے یار کدوں بدا تا یار کدوں ملن دو فرید جواب دنو مرے میں جدوں سبحان اللہ مرے میں جدو مرے میں جدو ادا کوئی سمجھو تا چھا مرے میں ڈاڑھی دکھی گا بے شک پارو مرے تتھے اکسیر نفس مرے تتھے فقیر سبحان اللہ سو بئی دکھو شیوں نہ ڈاڑھو انن کے مارن ڈاڑھو دکھو بے شک مرے میں جدو جن تکبر ہلیو ونے ہتھ ہلیو ونے کینو ہلیو ونے بغض ہلیو ونے نفرت علی ونے حسد ہلیو ونے شہوت دور تھے پو یار ملی ویندو پو یار ملی ویندو یار پرے کونے کو لیکن اللہ اللہ انن شین کھا بغیر یار نہ ملندو انہ جلا وڈی محنت کرنی پوندی انہ جلا وڈی محنت کرنی پوندی اللہ وارن جو جوتیوں چمنی پوندیو ہن انہ جو خزمتوں کرنی پوندیو انہ نوکری جانی پوندیو انہ کئی کشالہ کرنا پوندائے تد انہ نفس میں ونی رسی پوندی جو فقیر جے باج کر سوا سلطان باہو اللہ پڑھایا حافظ ہویا گیا حجاب پڑھدے ہوں پڑھ پڑھ عالم فاضل ہوندے انیا بھی طالب زردے ہوں لکھ کروڑ کتاباں پڑھیے پر ظالم نفس نہ مردے ہوں باج فقیران کسی نہ باہو ماریا چور اندر دہو یہ باج کو سوا یہ چور نہ مرن مجھے حبیب کریم علیہ السلام جا امتی ایو ہی تکبر ایو ہی ہٹھ ایو ہی حسد ایو ہی بغضا جنجے کرے پان ادھورا لگا پیائیوں نماز بھی آئے لیکن انہ جو روح کونے عبادت آئے روح کونے حج آئے روح کونے پروگرام آئے روح کونے نات آئے روح کونے تقریر آئے بدھن کرن آئے روح کونے روح آئے مصطفیٰ جی محبت جن محبوب جی محبت ایندی تا یہ سب حرکتوں حلی ویندیوں تو مصطفیٰ جو عشق مصطفیٰ جی محبت اللہ ای محبوب جو عشق بادشاہ ہے بادشاہ جتھے پانجو آستانو لگائیں دو نا تا اتے کہنجی جھوپڑی سبحان اللہ اتے کہنجی جھوپڑی نو دی انہیں جھوپڑن کے لڑوں کھڑینوں آن پرے کرنوں آن انہیں علاقے میں بادشاہ جو محل تو بن جے انہیں جے کرے اما سب جا سب ہی تاں ٹرپڑ ہے کھڑوں تا مجھا سوڑا جن اللہ جو عشق اللہ جے محبوب انہیں جے بچن جو عشق چیوی دو تا از خودی تکبر حلو ویندو ہٹھ حلو ویندو کینو حلو ویندو حسد حلو ویندو بغض حلو ویندو اللہ اللہ مجھے حبیب کریم علیہ السلام جا امتی انہیں تے غور جو جن جے اندر ماں ایا شے حلی ونے اللہ تعالیٰ انہیں دوست رکھن دو
اللہ تعالیٰ ان کے دوست رکھن دعا جیت جیت کے عمر گزاری ہن تے ہار فقیراں جیتے دا مل چار کو دیا ہارے دا مل ہیرا ہیرا لہندا لکھاں کروڑا کوڈی دا مل کسیرا پیر بلا شاہ جنہ ہار نہ منی وہ بے مرشد بے پیرا جا تکبر نہ چھڈو جا ہٹ نہ چھڈو وہ بے مرشد بے پیرو مجھے حبیب کریم علیہ السلام جا امتی اللہ تعالیٰ اساں اما کے ہدایت عطا فرمائے ایک بے جلا نفرتوں بغض یہ سب ختم تھی وجن کچھ بھی کونے کو جھگڑو کونے کا لڑائی کانے کا نہ انہ میں فائدہ ہوا پر دوستو اساں اما کھاں ایک بے جی شہرت عزت برداشت نہ تھی تھی سگے یا کتری وڈی بیماری ہے یا کتری وڈی بیماری ہے جن اللہ تعالی جی مرضی ہے ان کی مرضی ہے جن کے عزت دے جن کے ذلت دے جن جی شہرت کرے جن کے طاقت دے تو اسی چھوڑی سکیو سبحان اللہ پنجو کما خلق پیار محبت یہ تسب ہلیا ونجن سجو ملک ملیر تھی وجے سبحان اللہ تو کی جی جڑو تھیے سجو ملک ملیر تھی ویندو نبی پاک علیہ السلام جی محبت پیدا کر چھڑے دے ملک دنیا کے وہی بد عشق جو گالو خلق ائیں اخلاق پیار جو کو مصطفیٰ جو طریقو آ وہ اپنا اللہ جے عزت جو قسم تے سجو ملک نور بن جی وی سبحان اللہ سب شیوں اساں پان پیدا کیوں ہیں کیر خراب کونے کیر بچھڑو کونے کیر گندو کونے یا سب گندگی اساں جے اندر میں آ چھا اواں نہ بدھو مجھے آقا فرمایو تے انسان انسان جو شیشو سبحان اللہ انسان انسان جو شیشو ہوا دوستو اما پانچ شیشے نے نیاری دو اما کے پانچو مو نظر ہی دو یا مو جو گلائے ہو تو صحیح پانچو نظر ہی دو اتے ایکڑو لطیف ہوا نکل کہی ہوا سمجھان جیلا بزرگ نہ دو تو شیدی جے پٹر لدو آئین شیدی جے پٹر لدو آئین سو منہ ڈسن کی نیت تو کان ہن ڈھو تو الائے کہڑی شے لدھی ہے تو ہن جو منہ جو سو رنگ کی خبر آئی گاڑی اکھیوں وڈا کن چپ تھولا جن مل پانچ چہرے کے ڈھٹھی تو وٹھی داہوں کہیں ننڈو گھوڑا یاؤں سے بابا الائے کیر مکھے مارے تو وڑے تو تو ہن کے بھی غصہ آیا تو مجھے پٹ کے الائے کہڑی شے ہے جکا تکلیف تھی دے تو ان کا فرے ان ڈھو منہ ڈسن جو ارادہ نہ پر ڈسا تو شے کہڑی آ جکا مجھے ان معصوم بچے کے ڈگیارے تھی جن میں نہ ان کے چھکے ڈٹھائی تو سائیں کے وری پانچو منہ نظر آیا تو گھروڑو ڈنیس بھونڈا چی شرم کون تھی ننڈن بارن کے ونی تو ڈگیاری دو سبحان اللہ شرم کون تھی ننڈن بارن کے ڈگیاری پیو بابا سائیں ہت سو فقر جی گفتگو کہتے نقط چینی کون ہے ماں عرض کیا سجو معاملو ان شیشے جو اما جڑے کلر جو چشمو پائندو
اواں جڑے بھی کلر جو چشمو پائندو اگر جے کارے کلر جو آ اواں کے اچھو نظر ہی کون ایندو چاہے جڑا بھی نہاریو اچھو ہوندو پر اواں کے اچھو نظر نہ ایندو اگر جے کنا تواں گلابی کلر جو پائندو سبز کلر جو پائندو تو سجو ملک تواں کے سبز نظر اچی ویندو اگر جے گاڑھو پائندو تو دوستو کارا بھی ہوندا بیا کلر بھی ہوندا پر تواں کے سب کلر گاڑو ہی نظر ایندو تے سجو ہن شیشے جو کما یہ سجو ہن شیشے جو کما ان شیشے تے محنت کیو لا الہ الا اللہ جو صابن ان تے استعمال کیو ہو جے پانی سا ان فرش کے دھویو مجھے محبوب جا امتی جن مل ان میں معرفت جو نور ائی صابن ان میں لگی ویو تے جڑا جدر دیکھتا ہوں تو ہی تو غیر نظر ہی کو نہ ایندو جڑا نہار تے یاری نظر ایندو حبیبنا صلی اللہ محمد یا رب نبی پاک علیہ السلام جا امتی مو عرض تے کیو تو جو مجھو دلبر نبی حبیب کریم علیہ السلام ان بشر جے معاملے کھا اگما آدم علیہ السلام کھا بھی اگمے اللہ تعالیٰ جن آدم علیہ السلام کے پیدا فرمایو حضرت آدم علیہ السلام میں روح پھوکی آدم علیہ السلام اکھوں کھولیوں یا پیری اکھ ہوئی جکا کھولی ہوئی ان کھا اگمے اکھ کون ہوئی اکھ کھولی آدم جی پیری نظر جا پئی پنج ستارا چمکندے ڈٹھے گھنا پنج ستارا چمکندے ڈٹھے او جن جو مصویر ذکر کیو سبحان اللہ جی جمعو نام وٹھبو تا محمد سبحان اللہ جی الگ الگ ابو تا پینتر پاک سبحان اللہ ایو نور انہیں بشرت کھاں اگ جو آدم علیہ السلام زبان کھولی یا پہری زبان ہوئی یا پہری زبان ہوئی زبان کھولی عرض کئی اے کریم جی آدم چھا تو چئی عرض کئی اے مجا کریم ہی چھا جو نورا ہی نام کہیں جو آ رگی انن جو نام بھی گڈ لکھل ہے نام بھی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم چھا محمد اللہ اکبر علی حسن حسین پاک دامن خاتون جنت فاطمہ الزہرا اللہ اکبر سلام اللہ حضرت آدم علیہ السلام جنمل نہ ایو نور چمکندے ڈٹھو ائی اللہ جے نام سا گڈ ڈٹائی تا آدم علیہ السلام عرض کر تو مجا مولا ایو کیر شخصیت آ کیر ہستی آ جو توں جے نام سا گڈ نام آ اللہ تعالی فرمایا تا ایو مونجو حبیب آ ایو مونجو حبیب آ انے جے کرے تا مو توکھے پیدا کیو آ انہیں جے کرے تا ہی مو جہان پیدا کیو آ تجو فرزندہ مجھے حبیبہ تجی بخشش کرائن وارو تجھے بخشش تجی نجات ان کے معرفت اچھی دی آدم علیہ السلام کے اندر میں حرکت پیدا تھی نفسیاتی وسواس چھا پیدا تھو وسواس پیدا تھو وسواس خراب شے جن مل وسواس پیدا تھو تکارو دوہو بن جی ویو جی واچوڑو زمین تے پھرندو آ اے واچوڑے ترن بن جی ویو وڈو واچوڑو طوفان بن جی ویو آدم جے سینے میں اللہ تعالی جو حضرت آدم علیہ السلام ساتھ جے کرے تو سوچے تے مونجو پٹ مجھے بخشیش کرائے حق تا ایو آ جو پی پٹر جی نجات کرائے ایو کیڑو پٹرا اچی جو طوفان اوبرو اللہ تعالیٰ کے غیرت آئی اللہ فرمائے جبریل جی رب کریم جلدی ون تلوار کھڑی ون آدم جے سینے میں ہن
تلوار لگا ادود کریس انے طوفان کھے انے واجوڑے کھے جکو مجھے محبوب جے شان جیلا وسواس کرے رہوا اللہ اللہ